أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. وقال الله تبارك وتعالى في الكلام المجيد في مقام آخر: أذكروني فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. قال النبي صلى الله عليه وسلم: هل من تائب أتوب له؟ وهل من مستغفر أستغفر له؟ قال الله تبارك وتعالى في الكلام المجيد في مقام آخر في شأن حبيبي: إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا. ربط لنا كلامي مقدسا أسجنك آية كريمة پیغمبر اسلام علیہ الصلوۃ والسلام نا احادیث مبارکاتیان مختصر و حصہ تلاوت کرنیں گا. اللہ پاک تینا پاکنگا کلام نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نا سنت آتا بیان کرنا سمجھیں و سمجھائیں نا توفیق عطا فرمائے فی ننین میں تمام مسلمانات اللہ پاک قرآن کریم نا احکامات ازیہ پیغمبر علیہ الصلوۃ والسلام نا سیرت مطہرہ نا ازیہ زندگی تیر کنا توفیق عطا فرمائے فی بابو آمین. بہر کیف بیان تو ہر مضمون نا ازیہ مس قرآن نا فضائل اک بیان کننگار پیغمبر علیہ الصلوۃ والسلام نا سنت نا مطابقت مسلمان ہے کہ ہرا زندگی تیر کرو یہ او ہم بیان کرنیں گا. نیاری نری نے اسلام نا اصولات مطابقت ارا طریقہ زندگی تیر کرو یہ تو او کلہو تفصیلی بیانات نم بنگورے اللہ پاک ننا بننگی قبول فرمائی فی و بنو کا تازیہ تمام مسلمانات حقیقی عمل کنا توفیق عطا فرمائی فی. قرآن قریب مسلمانات نیاری یا نرینو چونکونو یا بھلونو تینا طرفا اللہ پاک رجوع کننگنا حکم فرمائے فینی کہ ایمانداراک اینمیان ہموٹے ما راضی مروٹ کنا اللہ پاک نا رضا نمی ہموٹے ما حاصل مرو ای رب تعالیٰ نمی جنت نا نعمت ہموٹے ما نصیب کروٹ جنت نا بلڈنگ آک نمی ہموٹے ما رسینگور کہ دنیا نہ تہتی کنے اللہ چاہو رے کنا طرف رجوع کرو رے کنا دربارتی سجد ریز مرو رے آو کنا خداوند تعالی نہ خدائی نہ حق کے کما حق ہو چاہو رے درست کرو رے اے جنت نہ بلڈنگ آتے جنت نہ نعمت آتے جنت نہ نواز شاک مہربانی کنا اللہ نہ نما طرفا مرور نمی تنگو. قرآن کریم فرمائے فک: یا ایوہ الذین آمنوا توبوا
إلى الله توبة نسوها إيمان دارك الله نازاتنا زيا إيمان هي سورة القرآن الكريم نا أحكامات زيا نما إيمان خدا نا اولویت نازیا محمد کریم علیہ الصلوۃ والسلام نا نبوت رسالت نازیا اگر ایمان ہے سنور اخلاص ٹی مان توبو الی اللہ غلطی سرزد مسنو گناہ تے ان مرتکب مسنو رے اللہ نا نافرمانی مسنو ہنانو بے نمازی مسنو ہنانو روچنا احترام متنے اللہ نہ حقوقا کدا متنو خلق خدا نہ حقوقا تا ادائیگی تی کو تائی مسنے اولاد آگ باول امنا فرمان جور مسنو باول امتنا اولاد آتا اولادینا حق درست کتنے پہچان کتنے عزیز قریب نہ حقوقا کسے لوا متنو خدا وند تعالی نہ ہرا حق سے اونا ربوبیت والا خالقیت والا بند چھوکری اونا حق ادا کتنے پہ عمر علیہ الصلوۃ والسلام نا نبوت رسالت نا پہچان سے امت نازیا کما کو امتنو تو قرآن کریم فرمائے فنگٹی پدا بھی نا امیدی نا صورت اختیار کپیرے نا امید مفیرے توبو اللہ خالص بخالص اللہ نا طرفان میں رجوع کرو ہی تمک اللہ نا درباران میں ہنوئی تمک خالقین میں راضی کرو ہی تمک خالق نا دربارتی ہنوئی تینا تمام قصورات یک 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 بادیگر اوفتی یاد کرو ہی رب العزت نا مونٹی پیش کرو ہی او خالق دا گناہ کنیا سرز منسو کنا مہربانا رب دانا فرمانی تی کری ساہنا نی کنیا معاف کرک توبو اللہ توبتا لسوہا خالص اللہ نا دربارتی نے پیش مرو ہی تمک چھنک کو گناہ سرزد مسنے یان میں بھلو گناہ سرزد مسنے یان میں خالق نانا فرمانی مسنو بے نمازی مسنو اللہ نا فرائضا کو دنیا نا زندگی تی نمیان ادا متنو قرآن کریم فرمائے لا تقنطوا من رحمت اللہ فإنه یغفر الذنوب جمیعا نا امید مفیرے کبھی اللہ نا وسیع و رحمت تو اللہ نا کشاد و رحمت تو اللہ پاک نا بے پان و رحمت تو لا تقنط من رحمت اللہ نیاڑی رے نری نورے اللہ نا رحمت تیاں کبھی نا امید مفیرے خالق نا درباران خالق نا دروازہ ہنگ نا نا امیدی نا صورت کبھی اختیار کپیرے لا تقنطوا من رحمت اللہ نا گناہ کھرا دیں اس کان حد دان زیادہ ہو نا گناہ نا وسان تیر مسنو ہنانو تمام عمرے نی نیاڑی ہو نری نا بغاوت تی تیر کرے نو سو لیکن اللہ نہ رحمت آتا بھی ہچو انداز صفق اللہ نہ رحمت آتی بھی ہچو دنگت صفق لا تقنطوا من رحمت اللہ فإنه یغفر الذنوب جمیعا مہربانی تیٹی تنے ہرا ٹیما بریک لطف کرم آتے ٹی تینا ہرا ٹیما بریک اللہ پاک تینا نوازشاتا درخواستان اے ہرا ٹیما ملیک فَإِنَّهُ يَغْفِرُ الذُّنُوبَ جَمِيعًا تمام قصورات جھنکو بھلن او معاف کرو کائے اللہ پاک ننے تینا دربارا رجوع کرنا توفیق بشکے پابو عزیزان محترم صد سال ہزار سالاتان بھوت پرستس ننو دے پارے کہ یا سنم یا سنم یا سنم بھوتے یاد کرے ساہنا کا بھوتے سجدہ کرے کا بھوتے رجوع کرے کا مشکلات تینا بھوتان خواہ کا مصیبت تاتا مرکنگے بھوتان خواہ کا سوارس نیم ننا تغٹ
ngati bani bani ngati as ghidda bani ngati as yasanam na jaga ya samaduna awaz zubanam peshtama Allah farmaye fe labbaik ya abdi hazir to kana gulaman pani ngati us malaika parer khuda bandi taala tamam umre bagawat to ter kare ne اس دونا جوڑ کرو کو بھوتس خدا سمجھا دونا جوڑ کرو کو شس نا قدرہ نا جاگائے سلفے یکو یا سنم پاری ساہی نا کر رب تعالیٰ داتے ما غلطیت تو غنا حالت تی نا پنو نا زبانا بسنا یا سمد پارے ملائکہ تی اللہ میاں فرما فے صد سال اس کان او بھوتے توار کر ساہینا بھوتی تو جواب سو دیتی ننکتا ہو غلطیت پارے ہوشت پارے اگر داٹے ما کنا پینے او حل کنے اگر او دے کنا طرفان جواب رسے بھلا بھوتے ٹیو کرے ٹیارا فرق مس انہا خاطران ابراہیم علیہ السلام نبوت ملیں گا پتے نا ابائی پانیتی یا ابت لیم تابود مالا یسما ولا یبسر ولا یغنی انکا شیعا او ابا بنو کا خدا اللہ نوز کم بخت چاو کا اللہ خالق اللہ نوز کم بخت ہر ضرورت نہ پورا کرو کا خالق اللہ نسو یا عبت اللی متعبد ما لا یسما توار کروس کروس دماغ نے خراب مرو ہنو نہ توارے ما سوا اللہ کسز بینن کپک ولا یب سرو حالتے نے حقز کی پیش کری ساہنو سو او حالتے نے کسز خنن کپک ولا یونغی انکا شیعہ تکلیفات تینا حق اس کی غیر خدا نامونا پیش کری ساہنو سو نا تکلیفات انزر رسو مرکن انکا پرور اللہ پاک تینا پہچانے نصیب کی اللہ پاک تینا دربارتی ہر نیاری مسلمان رجوع کرنے توفیق بشخے پابو آمین مدرسہ چونکہ فاطمہ تو زہرہ رضی اللہ تعالی انہا نا پنت او نا پنت و موسوبے اللہ پاک دا مدرسے با مسمانہ مطابق جوڑ کے پابو آمین عزیزان محترم فاطمہ تو زہرہ دیرے جنت نا نیاری تا سردارے فاطمہ تو زہرہ دیرے جنت تی اولی کو نیاری تا کھلان خدا نا فضل کرمت جنت فاطمہ تزہرانا قدم آکو فرمائے فے ہرا ٹیما کہ فاطمہ تزہرہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف اس امام الانبیاء علیہ السلام نا آخری کو حالت اس نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے فے چھنا کا نمیانی رسخت کرنگتی ٹیم ختم سنے وفت فانیہ زندگی چھٹیں گٹیے فاطمہ تو زہرہ را خرین کا گیا لمسو امہات المومنین اماش صدیقہ تولو کس مچڑ مس فاطمہ تو زہرہ تبسن فرمائے فے نبی علیہ السلام دنیا رسخت کرے اماش صدیقہ فرمائے فے مسڑ کنا ہرا ٹیما تینا ابا بسس او ٹیما ہوگاس خرین کانگنے پیشتمار ہرا مچ ہریان پد پدا تبسم کرے اس وجہ اندس پا امہ ہرا ٹیما بسوٹ ابا کنے پا اینی ماں رسخت کنیں گے ٹیو اسے عظیم و حادث اسس عظیم و صدم اسس ہرا ذاتنا خاطران دا کائنات وجود تی بس اسس دیٹ کو دیکی ہلیں جنوب و شمال مشکر و مغرب تمام روی زمین آسمان تا تحتی مخلوقات زمین تا تحتی پیدا مروک مخلوق امام الانبیاء علیہ السلام نا خاطران وجود دہنا عظیم انگا شخصیت کنا ابا ہو کر او کرے پائی نیمہ رسخت کنی گا چیوٹ اما کنیس
مخنګ نا سبب داس په مسر کرا مخې پس کې خلا مس پدا به کنا کرے اعلان اولی کو نیوز کې کنتو ملاقات کرس دا تسلی کنه تننګا حنا خاطران کنه خوشی محسوس مس کې ابا اگر هننګ کی رندر ته یو دونکی مولی صاحب فرمائے فی سکرات ناٹے میں فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہ سکرات ناٹے میں علی المرتضی طلب کرنی اٹیے فرمائے فنگٹی علی نے معلوم ارے تینا خدا ہنگٹی اٹھ صرف اسی وصیت اس نے کننگ اٹی اٹھمو وصیت نہ کنا پائے بندی کس علی المرتضی رضی اللہ تعالی عنہ فعلہ فرمائے فے ان وصیت سے فرمائے فے وصیت دادے ہراتے میں کنا روح پیشت ماں کنا قبر نہ تیاریے خطنگ نہ تیاریے داسا کر ہراتے میں کنا جنازہ حفنگا تہار میت کنا جنازہ حفنگے موم بھتی بھی کنا جنازہ تو حفنگ صرف دا وصیتے کننگے ٹیوٹ حیدر کررہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائے فے بی بی صاحبہ دا وصیتے نے پورا کے وپرہیت دا دے دانا وجہ انتے دا وصیتنا نے حکمت انتے فرمائے فے دا خاطرانا ہرا دے کہ ابا جانا دا آیا شریف قرآن کریم نا نازل مس یا ایوہ النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن پیغمبر اسلام علیہ الصلوۃ والسلام تینا چھناتا خاطرام پر کنا حکمے تینا مسنتی پا کنا اللہ نا حکمے ونساء المؤمنین تینا امتنا مومنانی آڑی تی ایماندارا پار اینو انتا قیامت اسکان پردکننگ نمازیا فرضے چار دیوالی ناتا ٹین میں تینا رہیں گوئی تمک اگر اراتیام پیش تمگنا کبھی کبار انتہا ضرورت استمک یدنین علیہن من جلابی بہن پا با پرد ہو کر برخت بین بو برخنا صورت تٹی گداتا صورت تٹی پردنا صورت تٹی گڑاتے نا اراتیان پیشت موئی تمک انتہا ضرورت نا وقتا زند مرک سے نا ٹیما عزیز و قریب سے نا زیر رہ مرم سے نا ارانا ہننگ نا وقتا گڑانو میں پرد کروئی تمک ہچو از وسنما بیگانو نیاری بیگانو نری نسخننگ کپ فرمائے فے فاطمہ تو زہرا علی ہمیں دیان حلے سے دا زندگی تمام تیر مت سنے اینو خو اینو آخری کو کناٹے میں اللہ پاک آئی ہننگ ٹیوٹو جبرائیل اسرائیل سلو کے ساہنا ہلنگنا تارٹی اسرائیل علیہ السلام اسلام لہذا کنا غیرت اسلامیہ برداشت کننگ کپک دیٹ کنا جنازے حفوسم عزوس نتنا کنا اورس دونا کنا اورس کاتم نا کنا پویس فاش مرو بیگانو نرین سینا نظر تمو کرا مردئی حالت تی بھی اسلامی غیرت ہرا کے ابا نازل مسنے کنا غیرت برداشت کن کپ کسے سینا نظر تمو یات علی المرتضی قبرنا جوڑ کنگنا تیاری کرے بی بی صاحبنا آخری کوٹے مسک جنت البقی تی اینو اسکان فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ نا آرام فرمائے فینی بی بی صاحب نا روم رسخت فرمائے فی وصیت نا مطابقت ننی کان جنازہ فنگا لہدنا تیٹی ہراتے ما فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ تخنگت یسو صحابی تیان حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ جو شٹی بس فرما فے اولہد نے خبردار مرے لہد نے معلوم مرے یا فک اینو اراہ سیے نا امانت کننگتیونو فاطمہ الزہرا
لخت جگر پیغمبر علیہ الصلوۃ والسلام نا علی المرتضی نا بی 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 امام حسن امام حسین نا اما جنت نا گودی جنن نا بی بی تا سردار اینو نا امانت بننگتی لحد خبردار مریش ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نو دا قبر پاننگتی قبر پاننگتی او ابو ذر گنو کسی کسنا چیلن یا جاگا صفت ای کسنا درکو نا جاگا صفت ای جبکہ ابو جل رسول اللہ نائی لے جاگتی فرت ابو طالب بے ایمانی نا حالت تی کفر نا حالت تی او نا موت بس سنے او دے کنے تی جاگا فک حضرت ابراہیم علیہ السلام اسلام نا ابا آئی کفر نا حالت تی کنے بس سنو کنے کنا تی اوفت جاگا ملتا ہو اور ہم ناتویج کر لوت علیہ السلام اسلام نا ضائفہ ہو نا چھناک ہو کر کفر نا حالت تی کنا پاسوا بس سنو ایوفت جاگا تیتن اٹھ ای نصب نصب نا جاگا افت عملاتا جاگا تو فاطمہ تو زہرا نا عملات سی مسو بے شک کنے ٹی جاگا ریت نیاری کمتنا بینیر چھنا نیاری بینی نری ناک بینیر مسلمان ایماندار بینی جب کلہ دنا آواز فاطمہ تو زہرا نا بار دا مرے ابو ذر غفار پاننگ دادے ای کس سینا قومیت نا جاگ مننگ کپرا کس سینا حسن صورت نا جاگ مننگ کپرا کس سینا زیبائی نا جاگ مننگ کپرا کس سیٹی کس سی جاگ تننگ کننگ کپرا ای عملا تا جاگ اوٹو عملا کگر عملا کگر فاطمہ تو زہرا نا سیسو بے شک کنے ٹی جاگا ریتا اگر املاک تو جاگا متوس املاک تو صحیح متوس اللہ اے راضی کتنے اللہ اے ناراض کرے نے تینا زندگی ٹی کنے ٹی ہچو جاگا سفت عزیزان محترم قبر پاننگ ٹی ابو جل اللہ تو بغاوت کرے ابو جہل نا عزیز و قریبا خدا نا قانون تو بغاوت کرے ابو طالب اللہ تو بغاوت کرے آئینو اس کا جہم رسیدہ ہوتا قیامت اس کا جہنم اٹی رہیں گو رو لیکن فرمائے فے ہر آٹے ماہ اوفتا مقابل تی برو قابلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ رنگنا مونو سٹے قومنا میں اسے حب شام برو کسے قریش صفق غلام نا حیثیت او دے مکہ مکرمہ تٹی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا قدمات یا تما پی عمر علیہ السلام نا پک پکانی اٹھ خادمس جور مس اللہ نا تابے دار جور مس نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما فے جنت تی جبریل امین علیہ السلام ہننگ تی سن اسنا بوٹا تا وز سک جبریل امین علیہ الصلوۃ والسلام ای پارے تو جبریل داد نا بوٹا تا آواز فرمایو نا سنگت بلال حبشی نا بوٹا تا آواز بلال مکہ مکرمہ ٹی خاچو کے بلال پیش نام بھرو کسے بلال حبشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا قوم انف بلال حبشی پہ عمر علیہ الصلوۃ والسلام نا سروال نا بند صف بلال حبشی پاکنگا نبی نا طائف نا بندغ صفکم فرمائے فے او پے عمر علیہ السلام ہرا سنگتا تیٹی نا ہرانا کی بلال پن اللہ پاک نے نظار اتنی شنت نگٹیے کئی وقتان کنا اللہ نا پاسوا برو لیکن او نا جنت تی نظار ای رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نشانت نگٹی اٹھ دور شریف پانی Thank you.
تو یرز دا کنی گتی سوٹ تینا اما تا خدمت تی تینا روحانی آئین تا خدمت تی کہ جب فاطمہ الزہرا نا بارت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا پشتان پیدا مرو کا چنانا بارت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ اولی کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا رفیق حیات اوڑنا پھٹان پیدا مرو کا چنا علی المرتضیٰ نا رفیق حیات امام حسن امام حسین کو نا ہستی تا اما او نا بر قبر دھن پائک کہ داخس پردنا او اہتمام کہ فرمائے فے ہمیں ٹیمان کہ پردنا فرضیت مس اللہ پاک مومنہ نیاری تی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا ایماندارہ نیاری تی دا فرمائے فے کہ نیاری کہ نمے با پرد مروئیے نمے تینا چھاردی والی نا ماحول ٹی رہیں گوئیے نمے اللہ نا حکم نا فرمان بردار مروئیے پیغمبر علیہ الصلوۃ والسلام نا سنت نا مطابقت نمے دا مختصرا زندگی تیر کروئیے ہمیں ٹیمان تابا آئینو نا آخری کو ٹیم اسکان کنا رو پرواز کرنی گٹیے کنا پویا نا تارس کنا اور نا زیلس کنا بدن نا پیشن نا کرے حصص اسے بیگانو نرین سخنتنے لہذا دیٹ کنا میت تھفنگو اور چراغ کنا میت تو دننگو شاید کنا دوس دونا اورس عزوس کنا یا کنا کاٹمنا پوجنا اسی تارس فاش مرو بیگانا نرین سینا نظر اوڑا تمو اور ہرا عزت و غیرت نا مقام ہے کنا عزت و غیرت نا مقام نبی نا چوری اٹھ نبی نا فرزند اٹھ برداشت کپک کہ بیگانا نرین نا نظر کنا عزو سیا کرے برے کائے ننٹ کنا جنازہ ہفنگی اور ننٹ کنے لہدٹی تخنگی ننٹ کنے قبرنا تہر منگا ننٹ حوالہ کنگی دا بی بی صاحب نا بارٹ ابو ذر غفاری ہے لہد پانی گٹی ہے ابو ذر غفاری کنے نی خبردار مننگ نا پاسم ای خبرداری نا جاگ ہے سفت چیلنج نا جاگ ہے سفت دڑکو تننگ نا جاگ ہے سفت ای کسنا پننا جاگ ہے سفت کسنا نسب نا جاگ ہے پنن سفت قصصے نا بھلونی نا جاگ افت قصصے نا دنوی عزت مرتب منصب نا جاگ سفت ای جواننگا عملہ تا جاگ اٹھ بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نا عملہ برابر سرابر مسو قبر پانی گتی بے شک کنے تی جاگ ریتا اگر فاطمہ الزہرا نا عملہ صحیح متوس دھون کی ای ابو جہل جاگ تتوٹ دھون کی ابو طالب جاگ تتوٹ دونک ای حضرت لوط علیہ الصلوۃ والسلام نا ضعیف جاگت توٹ دونک ای حضرت ابراہیم نا ابا امائے جاگت توٹ تمام انبیاء علیہ الصلوۃ والسلام آتا ای عزیز و قریبات جاگت توٹ حضرت نوح علیہ الصلوۃ والسلام نا مار ہو کر ای عہدے جاگت توٹ فاطمہ الزہرا میں کنے تی جاگ اللہ پاک ننے کھلے مسلمانات نیاری تی نڑیناتے اللہ پاک نا دستور نا مطابق زندگی کنا توفیق بخشے پابو نبی علیہ الصلوۃ والسلام فرمائے فک هل من تائب اتوب له یعنی خاچانن غفلت تی تمو کن خدا بند تعالی نا خدائی انن خبر اف اللہ پاک نا فرائضات بے خبرن رب تعالی نا خدائی نا نن پہچان فکر نن مالا تے نن میرا بانا ذات توار کرنی تی حل من مستغفر استغفر اللہ ارے کو کسس دا ٹیما کی تمام مخلوق کو خواب غفلت تی تمانے ارے کو کسس تینا گناہ تے کی برے معافی کنیا ان طلب کے یو نیا گناہ تی معاف کے ضرورت نیا کنے اللہ نا طرف آئی نگنا
محتاج انتو یعنی خداوند تعالی نا طرفا ذاتنا طرفا رجوع کرنگنا لیکن او غنی آزاد بے پرواہ ذات خالق کی کائنات یعنی بے خبر تمان نو فرمائے فنگتی حل من مستغفر استغفر اللہ ارے کو کسس تمام عمرے تینا بغاوت تو گدارانے تمام وقت تینا اللہ نا نا فرمانی تے تو گدارانے تمام وقتوں نہ بے نمازی تھی تیر مر سنے تمام وقتوں نہ بے روچا روچنا غیر احترامی تھی تیر مر سنے تمام وقت اللہ پاک نہ فرائضات ترک کر شاہنانے ہنانے پیر مر سنے حالت کمزور مر سنے دیتا زندگی نہ دیگر مر سنے ہنانے حل من مستغفر استغفر اللہ ارے کوس کسس کرا دربارہ بنن کی معافی تلم کی اللہ پاک تینا مہربانی تیٹو دے معاف کے حل من تائب الاتوب لہو ارے کو کسس داتے ما کی بش مرے تینا اللہ یاد کے کرا دربارہ چی خدا بند تعالی نا حاضر مرے ای کرے تمام گناہ تے چھنک بھلنا معاف کے وکنا رحمت آتا خزانہ کھٹو کو خزانہ صف حل من تائب اتوب لہو ارے کو کسس توب کرو کو کیوں توب کے کنا دروازہ برے تمام بغاوت آتی دے معاف کے وطن مہربانی تا رحمت تے ناز گیا کے وم اللہ پاک ننے نمے خالق نا طرفا رجوع کرنا توفیق عطا فرمائے فی پابو آمین قرآن کریم فرما فی واللہ الغنی وانتم الفقراء بے پرواہ اللہ نازات بے نیاز اللہ نازات قادر مطلق اللہ نازات مختار کل اللہ نازات ہر شے نازیہ اللہ پاک قدرت کامل حاصل دانا باوجود محتاج نن اللہ پاک نہ تینا زبان نہ چلے فنگٹی بھی خدا نہ محتاج تینا خفتا بلنگ نہ توائی نیٹی بھی اللہ نہ محتاج بام سرا سلائیت گندنا جواننگا خرابنگا گندنا تمیزے کے او بھی اللہ نہ محتاج دماغ نہ سمجھیں بھی اللہ نہ محتاج صحت نہ عافیت بدن نہ عافیت دا بھی اللہ نہ محتاج نہ تدوا نہ حرکت بھی اللہ نہ محتاج دانا باوجود نن محتاج لکھ کائنات بے پرواہ سے پدا بھی نیکنے توار کنگٹی حل من مستغفر نستغفر اللہ ارے کو کس معافی طلب کرو کو کی برے یو دے معاف کے ارے کو کسس داتے ما تمام دنیا خواب غفلت تی تمو کے کنا دروازہ برے حاضر مرے تینا گناہ تیان تھو بکے معافی طلب کے کنیان اللہ نازاتان اینو اونا گناہ تی معاف فرمائے فی اللہ پاک ننے نمے تینا دربار تی تینا کرو کا گناہ تا بغوتا تا معافی کنیا توفیق بشے پابو آمین اینو خوش قسمتو ہمو ابا ہمو آئی کہ تمام علوماتیان تینا چھناتے کہ ہمو درسگاہ منظور کرے رہے ہراٹی کے اللہ پاک نہ دین نہ درستنگے ہراٹی قرآن کریم نہ وحی نہ درستنگے ہراٹی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ پاک نہ طریقہ تا سنت تا درستنگے دنیا نہ لالے چیت اختباس دنیا نہ کمائے فنگ نہ لالے چیت اختباس اللہ اللہ نہ خاطران تینا چھناتے ہمو جاگا استاد آتا حوالہ کرے قال اللہ قال الرسول نہ درس دنگے حضرت عالم گیری رحمت اللہ علیہ بھلو ولی اسم سنے اور وقتنا بادشاہ ازبی مسنے بھلو عالم اسم سنے بھلو بزرگ اسم سنے اونا واقعہ بھرے کہ مارتا قرآن مارنا تا مار نواست قرآن کریم یاد کرے داسا خواہ کہ کاو اب آئے خوش خبری ہے تے کہ نواسو نا قرآن کریم یاد کرے نے مانا کنا مار تختا تو لوگ از بادشاہ عالمگیری رحمت اللہ علیہ مارتا بس بھائی ابا نے بمارک مرے ہی نہ مارو تو نہ نواس کنا کرے پشتان پیدا مرو کا چھنا قرآن کریم یاد کرے نے
عالمگیری رحمت اللہ علیہ مخا ہوگا فرمائے فے نی ہمو ٹیما قرآن یاد کرے سگڑا کرے خوشخبری تی سس ہرا کے تاجس کنے نا قرآن کریم کریم نا یاد کنیاں کیا مد انا دیا ملا کا ہمو تاجے کنیاں گنو پھلاس او تو نا مارے او کنا معرف اندازے ہر ناسنا قرآن قریب نا یاد کنن کی پیر ہوگنگے شروع کے مارے تینا پانیں گنٹیے نیدہ خوشخبری ہے کنے ہموٹے ماتی سوسا کنی قرآن قریب یاد کرے سا ہرا تاجس کی قیامت نہ دیا نا قرآن قریب نا یاد کنن نا بجان کنے ملاک ہموٹاجے کنے ہم پھلا سو ای باو ہو کر بے تاج مرے قیامت نہ دیا کنا مد مقابل ٹینی کنے ہم پدس کنا مارنی تاجے بے نک ننو کے باوس بزرگ ہو اسک تخوا دار ہو اسک اللہ نا خوف تخو کو انسان سزیم ہو اسک عالم گیری رحمت اللہ علیہ تو مارے دا باو نا خرین کاتے کے افسوس بس اے نا مدرسٹی داخل حلق حافظ صاحب تو وقت نہ حافظ صاحب پارے زندگی آن دے چاہے ارد ارے باوے تخت کرسی نازیا سدار نازیا ہو غفین اٹکنا ارادہ دادے کے باوے مخیف اٹھ قرآن یاد کنیں گے شروع کرے ننو دے محنت کنیں گے ٹیے ننو دے اللہ پانگا کلام نا محنت کنیں گے ٹیے مشقت برداشت کنیں گے ٹیے بادشاہیا بلڈنگ اللہ بادشاہیا اورات اللہ باولو منا سیخا اللہ ہنا ہرارے ہموڑے غریبو مدرسہ سیٹی غریبو استاد سے تو قرآن کریم نا یاد کرنے شروع کرے بادشاہ نا چھناس سال یک نعمتی قرآن کریم تینا زینٹی جاگتی سے قرآن کریمت کرے داسا بس ہندو نبات تینا دفتر ٹی دلو گز فرمائے فی ابان مبارک مرے ہی نا مارو ٹو نا پشتا پیدا اٹ قرآن کریم یاد کرے عالمگیری رحمت اللہ علیہ مخا پائے بے شک داسا مبارک بادی تنگ نا مستحق اس کے کنے مبارک بادی تنگ اس کلمے تینا ہندان کام کلمے تستا فرما فے کرے قیامت نہ تاج ہے تس دنیا والا تاج کرسی نہ ہے عبد الاباد انا خاطر رسول اللہ صحیح فرما فے من قرہ القرآن غریب اسمرے امیر اسمرے قرآن کریم خوانا وحفظا قرآن کریم اولان تاخر اس کا یاد کرے وامل ما فیہا قرآن کریم نہ زیادتے نہ زندگی جوڑ کرے البس والدہ ہو تاج یوم القیامہ او نہ باولم قیامت نہ زیادت تاج از بے نفنگک قیامت نہ دیا باولم ایت تاج از بے نفنگک ہمو تاج انبیاء علیہ السلام آتا کاتم نہ زیادت مروف کتب ولی تا کاتم نہ زیادت مروف کتب غوث آتا کاتم نازیا مروف ہمو باولم منا غریب انگا کاتم نازیا مروف تینا اولاد قرآن کریم یاد ترفینو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما فے دے ہراتے ما ٹکے تکے دے ٹکان تا دے کیے لینگ اسکان جنوبان تا شمال اسکان تما دنیا روشن مریک لیکن دا تاج نہ روشنائی دے نہ روشنائی ہم زیادہ مونا مریک ظاہری قرآن کریم نہ خوانیں گٹی آئین ہونا مسلمان تین کی غریبی سمجھے کہ دقت محسوس کے کہ دولت مروف ڈگری مروف نوکری مروف پیسہ مروف دا زندگی ہنا تری کر تیر مرے کے غریبی اڑ بھی تیر مرے کے متوسطہ حالت اڑ بھی تیر مرے کے بارو نٹ پالو نٹ بھی تیر مرے لیکن ہنو کو زندگی ایسے زندگی ہمیں دیکھے عبد العباد زندگی ہے خوش قسمتہ ہمو باول امہے کہ تینا مسن تی ماتی اللہ نہ کلام نہ حوال کرے نو واقعات کی بھی ننگانے اسی ڈھاکو سسک اسی دز سسک
تمام تینا وقت بغاوت ڈھاکٹ تیر کرے اخیر کو ٹیما برام کرے اونا چھنا تا پھڈٹی چھنا ودی مت وسس پھڈٹی اس کی دا وفات کرے نیاڑی نہ ہرا تا ٹیما چھنا مس مارس مس چھنا ہے تینا دا نیاڑی سامبے سا سامبے سا ہرا ٹیما کی بس ہی تا سرمز دا چھنا لمت درے استاد نہ حوالہ کرے مدرسے ٹی چھنا نہ چھنائے استاد خوانے فی بسم اللہ الرحمن الرحیم شروع کے واللہ نہ پینا تو رحمان الرحیم اونا صفت تاکو ہرا ٹیما کی اونا سنگت سنا ڈھاکو دو زنا کی کھس کنے شامنا تو غٹی ہننگ اٹیے داتے نا سنگتے خننگ اٹیے کی جنت را باغ آتے ٹی چکر کننگ اٹیے جنت نا بلڈنگ آتے ٹیے جنت نا حورو غلمان آتی تو وار تو سنے او دے پانگا ہو گنوگ داکا مستو تو یکو کرنا آہو زاری اس تکلیف اٹی اسوس جہنم اٹی اسوس سزا اٹی اسوس آئے لو دا مہربانی کرا کا مسویانے فرمائے فے کنا برام کنگا پد کنا چنا تی چنا سک کنا ٹیم پورا مس ای بسٹو ہمیں ٹیم آنتا آئے نو اس کا جہنم نا بستر اٹی جہنم نا پچاتے ٹی جہنم نا کھڑکی کنے آیلا لیکن اینو دائی پانگا کنا ہمو چھنا بھلو مس اینو استاد نا حوالہ کنگا کلام اللہ نا خوانے فنکے استادو نا خوانے فیتا اولی کو آیات قرآن کریم نا بسم اللہ الرحمن الرحیم اللہ پارے دانا پشتام پیدا مرو کا چھنا کنا اینو زبان خوانے گٹیے ہیل کنی گٹیے کنے اللہ شرم بنی گٹیے کو نا ابائے اونا گناہ تا وجان اما جہنم اٹی ہوشے اللہ دونوں مہربان سے بغاوت تو زندگی تیر مس ڈھاک زنی تو دانا زندگی تیر مس اللہ نا نافرمانی تو دانا زندگی تیر مس بے نمازی نا حالت تی وقت تیر مس غیر نا حقا تی پھلے سا دری سا استعمال کری سا تمام زندگی تی پیش مس لیکن گپ دا دے او نا پشتان پیدا مرو گا چنا اولی کو دے مدرسنا تی بسم اللہ الرحمن الرحیم خوانے فنگی کی اللہ پاک مہربانی تیڑتے نا لطف کرما تیڑتے نا گناہ تا تا زیادتے نا قلم ہر سے کے تمام لشتے گناہ تا تا چھٹا فک اور فوراً او دے حورو غلمان آتا حوال کنگی جنت نا بلڈنگ آتا حوال کنگی پہ عمر علیہ السلام نازاد تک دس فرمائے فے دنیا نا تٹی مسلمان مسلمان نازیا حضرت کننگ نا جائز مسلمان مسلمان نازیا کینہ تو ننگ نا جائز مسلمان مسلمان تو بغض کننگ نا جائز لیکن مسلمان اگر ارا گڑا نازیا اسے لو تو ہست کے اسے لو تو بغض کے کنا اللہ نا کنڈان کنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت نا کنڈان جائز تو بجائے خودے ہوئے ثواب ملے کے اسی ہمو انسان اس کو قرآن کریم نا اللہ پاک تعلیم ہو دے تی سنے قرآن کریم ننو دے تلاوت کنیں گٹیے قرآن نا خاطران تینا تغے خراب کنیں گٹیے قرآن نا خاطران تینا وقت زائے کپن گٹی قرآن کریم نا تلاوت قرآن کریم نا ہون گٹی تینے مشغول تخانے شب و روز اللہ نا کلام نا محنت تٹیے قرآن کریم نا تلاوت تٹیے داسا اے لو انسان اے دا حسد کرو ای جائز ہی تو تم کہ او خالق اگر کنے بھی کلام نا تعلیم ہندو دسو سا کہ دا تینا بند چھو کریے تی سنو سو ایم نا ہندو کلام نا تلاوت کری ساہی ناٹ اے لو ہمو کیا سٹے اللہ پاک مال دولت نایت فرمائے فینے او دے دولت آتی حلالنگا اللہ پاک نصیب کرے نے دا انسان ننو دے اللہ نہ تیرو کا مال لے اللہ نہ کسر ٹی خرچ کرنی اٹی ہراڑے محتاج سے ہراڑے مسکین سے ہراڑے کھور سے ہراڑے ضعیف سے
هراره دینی ادار سے هراره مسجد جوڑ مننگ اٹی ہے هراره اللہ نا رضا کے کار مس مننگ اٹی ہے تینا ننو دے دا حلالا مال استعمال کننگ اٹی ہے دسا اے لو اے ہنا حضرت کننگ اور تو جائز ہے بلکہ ثواب ہے جو شٹ دا پانی کے او اللہ کنے اگر دولت ہننو حلال ہوتی سسا ہنو کے تینا دولت نظریت دا مسکینات سامے گھنٹی ہے نا کسر اٹی نا بندہ تی موتا جاتی نہیں اٹی ہے دینیا خدمتا تی تی تینا مالے صرف کنی اٹی ہے او خالق ای بھی ہندہ طریقت ناترو کا مالے خرچ کریٹ اللہ پاک ننے نمے کھلے تینا رضا نصیب فرمائے فی پابو آمین او کنا ماک کنا آئیک کنا ایرل ماک دون کے مولی ساتھ پارے کنیا مستو اورا ہندارے سلک اولادا کھندارے سلرا آ کھندارے سلرا سا مانک ننا دوتا جوڑ کرو کا ہندارے سلرا تمام ہنتس کنن تینا دوتے اٹ تینا کرے شوکٹ تینا محبت تیار کرے نون دا کل ہندارے سلرا ہرا گراس کی انسان تو نری نہ مرے یا نیاڑی مرے بھرو کا گرائے قبر نہ تاری کی تیٹی قبر نہ تار میں تیٹی قبر نہ سختی تیٹی اور تو سنگت مرے او اللہ نہ کلام ہرا ٹیما کی دا انسان قبر نہ تیٹی تخنگ کی نیاڑی سے یا نری نہ سے بابا اللہ نے تب پدا ہو رہا ہی نہیں اٹیے ایلوم کلانو تا پدا ہو رہا ہی نگا ٹیو این کلانو تا تینا ہو رہا ٹی تو سنو ما سوا افزوز آم پین ہج گراس کننگ کا پسا لما ہو رہا ٹی اور کی خرینگ دا سنگا ٹیے عزیز و قریب آک اللہ نا حوال کرینو تمام اللہ نو تا دا سہرا ٹی ما ملائک آگ بننگا ٹیو پاننگا ٹیو مر رب کا او بندہ نرین سیس یعنی آڑی سیس پاک خدا نہ دے رہے خالق دے رہے سمجھانو زندگی نہ تیٹی داسا اللہ پاک نہ دادے پہچان مت سنے خدا بندی تعالیٰ تینا چاہے سنے پنچنگا نمازاتی پائی بندی اٹ کرے نے رمضان شریف نہ روچے احترام اٹ تورے نے ہراتے ماں مال اور تو مت سنے اللہ نہ ترو کا مالا زکات ادا کرے نے توفیق ہو دے اللہ پاک دولت بخشانے اللہ نہ بہتنا فریضے کرے نے تمام تینا ارائی حقوق ادا کرے نے ارنا تینا حقات ادا کرے نے اولاد آتا صحیح تربیت تی سنے اللہ نہ دین نہ طرفا تینا اولاد آتا رخ موڑ تی سنے تمام تینا چناتی اللہ پاک نا ترو کا تعلیم نا ترغیب تی سنے داسا کس رہا تفق ملائکہ تا جواب قرآن کریم تی نگٹیے نماز اسی پاسوان سلی سنے روچے لو پاسوان سلی سنے قرآن کریم لو پاسوان سلی سنے دا کھل پارا نے ضرورت تفق دار تو نمے ملائکہ کھیت کا نگنا دانا طرفا نن کرے دب جواب تی نگی تیار دنیا نا تہٹی قرآن کریم فرما فے ننو دے تیرا سینٹی کنے لٹکائے فے آئے نو دا تہار مہینہ زندگی تی یکتا ہے زندگی تی او نا سنگ توٹو انتن میں حرف ہوئیے تا او تو پائی کی ننم پانو طرف آن کی ربی اللہ رب دانا اللہ نا ذاتی اللہ نا ربوبیت نا جواب ہے تینت تخو کا میت بھی جواب ایتی کہ منکر نکیر نامونتی قرآن کریم بھی ہونا طرفان جواب ایتی کہ نماز آگ بھی ہونا طرفان جواب ایترا روچ آگ بھی ہونا طرفان جواب ایترا نیکی نیکنگا کارم زندگی نا بھی ہونا طرفان جواب ایترا فرمائی فنگتی پدا پر وما دینو دا پاکی مذہب نے دا پاکی دین نے دا پاکی طریقہ نے دنیا نا مختصرا زندگی تی انما سنے نیاری اسما سنے نری نظم سنے تمام
نیکنگا کاریم تا قرآن کریم تو سنتی کرین دنیا نا زندگی تی یا قرآن اگر خوان تنے قرآن والا تی مدد کنین قرآن وال قرآن اگر خوان تنے قرآن والا تی تو نا محبت تعلق مسنے دیندار یہ زندگی تی تینا اختیار کرین ڈاٹ دینداری اختیار کرے نے تو او ٹیما دا تمامی نیکنگا اونا ملاک اور اونا جن بھی جواب تک دینی الاسلام دین کنا اسلام مسنے اور اخیر کو ٹیما پاننگ تمازا تقول فی حاضر رجل دا انسان نہ بھارت نہ اند خیالا کسو علماء گلکانو کلا تٹی دفن کننگا کلاتنا آس پاس تٹی دفن کننگا نے ہنکانتا مدینہ علی اسکانتا پردات اللہ پاک ہٹائے فک رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا روزے اتھارٹی ہو دے نشانت ننگتم پاننگ ہو نبی اللہ وہ ہو رسول اللہ اللہ نا ہو نبی اللہ نا پاک نا رسول تو دا ہموٹے ماں امتحانات تھی قبر والا جگ تنہی آئینی زندگی تھی ہموٹے ماں انسان پاس مرے ایک نیاری سے نرین سے اللہ نا دین تو تعلق مرے تا قرآن نا تعلیم تو محبت مرے تا رسول اللہ نا کرو کا زندگی تو او دو تعلق مرے تینا زندگی پاکنگا نبی نا زندگی نا مطابق جوڑ کے اللہ پاک ننے نمے کھلے ہمو زندگی اے تے ہرا زندگی صدیق اکبر نہ سک ہرا زندگی عمر فاروق نہ سک ہرا زندگی عثمان غنی نہ سک ہرا زندگی علی مرتضیٰ نہ سک ہرا زندگی ہمو وقت نا ماحول نہ نیاڑی تا سک اللہ پاک ننے ہمو اخلاق کے ننے ہمو کردارے ننے ہمو اللہ پاک عملات توفیق تے اللہ ننے راضی مرے بہر کیف آئین و مبارک باد نا مستحق ہمو باو لمہ کہ چھناک تا قرآن ختم کرینو چھناک تا قرآن یاد کرینو اور ہننا طریقت دا ادارہ والا استاد او مستحق کہ خدا وند تعالی نا قرآن نا لفظ لفظ افتا سینہ تیٹی جاگہ ترسا اوفتا ذہن تیٹی جاگہ ترسا دا معصوماتی قرآن نا کرے عظیم انگا تعلیم سمجھائے پھر اوفتا سینٹی دماغا تیٹی جاگہ ترسو او زیادہ کر استادک مستحق مبارک بادینا کہ روحانیہ علم اوفتا ترسو اور اوفتا کرے پرورش دینت کرے اللہ پاک ننے نمے کھل مسلمانات مزید توفیق بشے قرآن کریم تو محنت کرنا تعلیم نا واخر دعوانا الحمدللہ ربنا ظلم